الزلف الاول السلام عليكم. بونسوار. نهضر في لاكتواليتي فوتبوليستيكي كاع لا جياسكا كاع الفوتبول كاع تزراموك سكي سي باسي يضلي ثوالا ماك الماتش ني يضلي دونك انسي دنوغال نهضر في الماتش ني مقبل ايفيدامون كايناوني ديني غاسوكو سامكاز ها ايفيدامون سوكو سامكاز دونك قبل نبداو لا فيديو كنا فيتي اتلايكين لا فيديو هاكي انكشم ادنوغال افكرا لي سوجي افكرا لي ديسكوسيون تي مشطح كان يظل لي الخساره راني يظل لي قارحن مليح الخساره راني سين 2 1 كونتر لوسما نهضروا نديبريفي د الماتش جو بونس كو لا ديرنيير فوا يقولنا كان الماتش خلاو يقيني هضره دون مانيير ايموسيونيل يفاديوني نيكا ودي تخرك ليموسيون لا انا كنقول غاشا كيش هو توجور الدفاع كيهديني الحاجات تطون في تيديني صافي بليزير ايوان يفغد نيكا ودي هضره التكتيك نيك تخرا ليموسيون يضلي دبلي يضلي تلا ليموسيون يلا التكتيك نون لي دوك اني ورث روح هذا كيدافع كيتفاوض وشو كوني ولا ثرو واكيد تكتيك مش النظاره بلا كنا تضرب معنا الا يون اين ولكن نضرب l'entraîneur de la GSK, Denis Lavani. Le match était bon, je pense que même on a été supérieur à l'équipe de Lisbonne, mais voilà, il faut monter un peu plus efficace et précis en attaque et puis être beaucoup plus concentré défensivement. Il travaille pour tout le monde. On va travailler. Donc pour Denis Lavani, on domine l'USMA. Donc pour Denis Lavani, on a fait un bon match. Donc pour Denis Lavani, c'est les erreurs défensives vers Yenran. Une deuxième mi-temps. ولا شولات يوث لوكازيون ابار ايفيدامون لا فراب ني تيجي بالي لو بوت ني ديوسان تريختينغولا يا با دوكازيون دون لو جو نهضرت فلاس نعاودتي يا با دوكازيون دون لو جو و دينيس لافاني يناد ولا لي سي ماتش دونك كشوكتا ولا لي سي ماتش دو شامبيونا دونك ولا الماتش ني كونتر البورج مي ولا الماتش ني كونتر البورج ذا الماتش ني كيضلي سي لو ميم سي لا الماتش ني كونتر البورج لو كان ساعه انا افونسون راه ربحنا سن ولا دي دوز اوكازيون ني صرح البورج واحد نسنزات اللي فوالا جاسكا اوكين اوكازيون دونك نهضرد ننت بلي ستان بروبليم لو سيستيم شحال يمكن قراتيت وشحال يمكن تعاودتيد لا كيرو ناس سدن لا كيرا قرنيك خاطي لا كيرا قرنيك كاكي لا كيرا نواناس زعان كيني نواناس الكومبيتيسيون غيك الخان نادوا كاع كاين هضره شي سميو je me fais influencer par personne يمكنني نلحو لا كود لوبجيكتيفيتي نلحو لا كود بالون يمكن نلحو بالون هذا نلحو يدس سيبورتير ليكيب اي تربح ليكيب سو بالا الصفقه يمكن الصفقه اذكر الصفقه والله ديريكسيون لا جاسكا يغدي نان يدي شوفان يدي خدم ستاتيو بواس قسم غاز زمان تخدم صباح افون دي فيتينا au moins de demander une communication du club, au moins de demander les excuses et les supporters. Dans un jour maintenant, il y a ailleurs, الخسارة متينك قرحان, les joueurs passent à côté, l'équipe passe à côté. On n'attendait pas صح سامكاز, on attendait une victoire. هنا كاينين يظلوا نرجع لهم فيكتوار ويتسيبورتير لا جياسكا. يظل لي وكي نرجع لا فيكتوار. كونتر لوسما, مو ترجع لا فيكتوار dans un match aussi important من ما ترجع كونتر شلف. كونتر تلمسان قطع تلمسان يكون خسر يدينا نورمال كونتر اتاك ليكيب فابل ليكيب تاع مشطح كونتر لوسما لا موندر دي شوز سي كتسيري لا غرينتا يضلي ولاش لا غرينتا عندنا الثرار لا فيدراسيون لا فافيك خدم لا ريونيون يغمانتونين مدوار يغمانتونين لو بريزيدون مدوار لاكوذ لي بريزيدون لي ليغ لي 3 ليغ ناسيونال ليغ لان دونك مدوار لي مانتوني بارزوتشي sur le communiqué dit Fran ville site la ligue sur la présence de Medouar et tout donc la confiance elle est maintenue pour Medouar donc et nous كيدنا نفلاس durant un vidéo كمال ودو تنسلا راح نسلن voilà et nous كيدنا نفلاس sur امشي تجيري au ballon la question كان اللي داروا تيلي دي كرون نيمبورط كوا مي بون ولا شوي كسلن و مانتو يتاس لا كونفيونس il a bien détruit le sport même ça
باش نمانتوني لا كونفيونس هذه يدي الترويج. لي دات لي ماتش دو شامبيونا اون تي ديفوالي. لاجي اسكاري يلعب كونتر تلمسان. عاد نبغى نهضر في ليكيبا كاين تلمسان مي وندنا كايوث الحاجه اما شي دنيا ثوره باش لو جور دو ماتش وتوها مارا هيك تلمسان اكا ثوره الزران مكان لعبان كونتر لاجي اسكا الزران اغلق اللعب او ثمان كونتر كونفون تو لي كلوب سي ار بي تلعب هكاكي سي ار بي لين ديك كي تلعب كونتر لاجي اسكا تلعب اون كونتر دونك دينيس لافاني مي سعيد عقليس هذه السياد ديال في اون التيرناتيف دون لو جو ماشي ديال في اون التيرناتيف عندها دي سي هذه انا دي دوميني دي سي دي تفا بالون دي تلعب بالي فا سيركيلا بالون سا با فونكسيوني باسكو تلمسانو تتفانر تلمسان اغلافن كونتر وستاد دنسن كوم تو لي كلوب الجيريان مالا لافن لاجياسكا ستيلي لا غرينتا اين اللي جورنا نكوني مي تلعب دو غرو ماتش وتيري لا غرينتا on se pose la question hier l'article et d'offrir c'est sur la saison 88 sur la jet et bon championnat où l'article qui comme quoi championnat c'est devenu banal شغل ثبيت ذاين شغل يشعل المعنى تلمو تشاوي شامبيون نو غالرمي تسنت لي زيكيب الجي تسنت لي زيكيب بارتو نزمرنا و 3 بوين ستادنا ودار بحثر الاكستيري 3 بوين ستادنا قيمت ذاك غلق لعب واختراره وندو سن اي سا سي لا لوا دو فوتبول ملي تنقر طول طون يبا تسيري دوك ساون يبا تسيري دوك ساعه دي دوا باسي بار دي باساج هكي باش تسير دوغال دونك نسلام الدوغال راجياس كان نسلام مسكو سام كاز كل مزيان نكون دينا قيمت ديال هنا انمي جالس بروشانمون دنا غادا نهضر في الماتش كاين تلمسان ايفيدامون ودنا نهضر في البارسا ريال سوسيداد لا سوبر كوب اسكا سوبر كوب دي اسبان صحيتو